በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። መንገዲ ባህታውያን ሓምሻይ ክፋል ገዛ ርእስኻ ብስራሕ በአኼዋ ብዝተፈላለየ ሓላፍነት ጽሙድ ኣይትግበራ። ሙሉእ ጊዜኻ ኣብ ስራሕ ጽሙድ ምዃን ርእሱ ዝኸኣለ ስሚ እዩ። ከቐትለካ እውን ይኽእል። ገለገለ እዋን ብዙሕ ጽቡቕ ነገር ትገብር ኢኻ። ይኹን እምበር ነዚ ንኽትገብር ዝድረኸካ ውልቃዊ ድሌታትካን ንገዛ ርእስኻ ባህ ከተብል ደሊኻ ኢኻ እምበር ንኣምላክ ክትሐጉስ ኢልካ ኣይኮንካን። ሮሜ 15:1 ገዛ ርእስኻ መርምር እሞ እዚ ነገር ሓቂ ምዃኑ ክትርዳእ ኢኻ። እግዚአብሔር ፈቃር ወሃቢ ሰላም በጃ ኮይኑ ዘድሕን ፍጹም ርህሩህ ኣምላኽ እዩ። እዚ ኣምላኽ ኣብ ማእኸል ግብዝናን ኣምሶሉ ህይወት ኣብ ዝነገሶን ኣይነበረን። እንታይ ደኣ ሓቀኛን ልባዊ ህይወትን ይፈቱ። በዚ ዝስዕብ መንገዲ ገዛ ርእስኻ መርመር። ንኣብነት ክትገብሮ ዝመደብካዮ ሰናይ ነገር ብገለ ምኽንያት ክትገድፎ ምስትግደድ ትሓርቕ ዶ? ትቁጣዕ ዶ? ሰላንካ ተጥፍእ ትጉህ ዶ? ከምዚ እንድሕር ጌርካ ብሓቂ ህይወትካ ብስጋዊ ፍትወት ተመሊኡ ከም ዘሎ ክተረጋግጽ ትኽእል። ምናልባት ስለምንታይ ዝብል ሕቶ ተቐርብ ትኸውን። እቶም ምኹራት ኣቦታትና እዚ መልሲ ይህቡ። እቲ ገዛእ ፍቓዱ ናብ ፍቓድ ኣምላኽ ዘየግዝእ ጥራይ እዩ ተቃውሞ ዝገጥሞ። ምኽንያቱ ኣምላኽ ተቃውሞ ኣይስዕሮን እዩ። ካብ ስጋዊ ፍትወት ዝረሓቐ ገዛ ርእሱ ክሳዕ ምውፋይ ዝበጽሐ ፍቕሪ ናይ ውልቃዊ ዘይኮነስ ናይ ኣምላኽ እዩ። ስለዚ ተቃውሞን ተመጽአ ከማን ክሓርቕ ክጉሂ ኮነ ክቁጣዕ ኣይግባን። ክበልዕ ክሰቲ ክጸንዕ ክሰርሕ ንህዝበይ ከገልግል ወዘተ ብምባል ብውልቀይ ዘዳልዎ መደባት ካብ ውልቃዊ ድሌት ጥራይ ተበጊሰ ዝሰርሖ ውጥን ተቃውሞ ከጋጥሞ ንቡር እዩ። ስለዚ እውን እዩ ዝጉሂ። በታ ናብ ህይወትን ናብ ኣምላኽ ንተብጽሕ ጸባብ ኣፍ ደገ ዝኣቱን ብኣ ዝመላለስን ሰብ ሓደ ነገር ጥራዩ ከዕንቅፎ ተቃውሞ ክገጥሞ ዝኽእል። እዚ ከዓ ሓጢኣት ዝመልኦ ስጋዊ ድሌት ወይ ፍቓድ እዩ። ኩሉ ፈተናታት ካብ ስጋዊ ፍቓዲ ዝብገስ። ሓደ ነገር ክገብር መዲቡ ከብቅዕ ኣምላኽ እንድሕር ዘይፈቐዶ እሞ እንተተረፈ ስለምንታይ ትጉሂ? ብዘይ ፍቓድ ኣምላኽ ዝኾነ መደብ ኣይትስራዕ። ያዕቆብ 4:13-16 ሕጂ እውን ቅዱሳን ኣቦታት ዝብልዎ ንስማዕ። ኣይትታለሉ። ክርስቲያን ንበሃል ኩላትና ከምቲ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝተመላለሶ ክንመላለስ ኢና ተጸዊዕና። ቀዳማይ ዮሃንስ 2:6 ንሱ ማለት ክርስቶስ ፍቓዱ ዘይኮነስ ፍቓድ እቲ ዝለኣኾ ዝገበረ ኣብ ሓሰር ዝተወለደ 40 መዓልትን ለይትን ዝጾመ ሙሉእ ለይቲ ብጸሎት ዝተግህ ኣጋንንቲ ዝግስጽ ሕሙማት ዝፍውስ ምዉታን ዘተንስእ ንሱ እወ እዚ ወሃዊ ህይወት መድሃኒ ዓለም ርእሱ ዘጸግዓሉ ቦታ ኣይነበሮን። ኣብ መወዳእታ እውን ክጸፍዕዎ ጡፍ ክብሉሉን ክሰቕልዎን ዝፈቐደ እዩ። እስከ ቁሩብ ገዛ ርእስኻ ምስኡ ኣነጻጽር እምበርዶ ብገለ ኣጋጣሚ ንዕኡ መሲልካ ትፈልጥ? ሓንቲ ለይቲ ብጸሎት ተጊህካ ዶ ትፈልጥ? ሓንቲ መዓልቲ ጸምካ ዶ ትፈልጥ? ሓደ ጋኔን ገሲጽካ ዶ ኣውፂኻ ትፈልጥ? ገዛ ርእስኻ ክትጸርፍ ጡፍ ክብልልኻን ክጸፍዑኻን ፈቒድካ ዶ ትፈልጥ? ፈቓድካ ሓዲግካ ስጋኻ ዶ ኣብ መስቀል ሸንኪርካያ? ገላትያ 5:24 ትፈልጥ? መዓልታዊ ነዚአን ሕቶታት ንነፍስኻ ሕተታ። ገዛ ርእስኻ ምኽሓድ ምንዓቕ እንታይ ማለት እዩ? ገዛ ርእሱ ዝኸሓደ ሰብ ሕጉስ ኣለኻ ዶ? ዕጉብ ድዩ ኢሉ ኣይሓትትን። ሕጉስ ኣለኹ ዶ? ዕጉብ ድየ ኢሉ ኣይሓትትን። ገዛ ርእስኻ ብሓቂ እንድሕር ክሒድካ እዚ ሕቶታት ኣብ ህይወትካ ቦታ ኣይክህልዎን። ምኽንያቱ ምእንቲ ሰማያዊ ሓጎስ ኢልካ ገዛ ርእስኻ ክሒድካ ኣለኻ። ገዛ ርእስና ጥራይ ክንሐጉስ ስለንደሊ እውን እዩ
كل جزء عجرجرن صلقن أو هيوتنا زنجز سلازي كابز حساب زي ألجس أنتارو وانت قالس جزار إسخاط رايك تحجز أيتدله شعت استرفة كمل على الخايو زسعر كايو حتيات داقماي كيمل سكاتة تنقع نجزاء سقاخا كتسعر كاو جمركا إذا ملكت عوتيو بز عوت زينا أملاح دقاء أمسكن انبر نجزاء رأسخا حيال غيركا أيتوطرا مغنياتو نسو نتي حيلن عوتن زهابكا كاو عقن العلي أيتتحقوز قعزخا دقاء قتل انت زي كوين قنا كفو منفسن كفو عملن كمل سلخا إيوم كابوشت أون كسعركاي يخل إسرائيلاويان حجيز توهابهم نتوم أفتا مدري نزنورو أهزاب مأنتي كسقوهم إيو ذلك وسالسان سلستان فقدي حمسان كلتان نحنا أون كابزي كنمهار يقبع منالبات تي زرخب كايو عوت نشتي وي عوي كخون يخل مالت عوي وي نشتي حاتيات سعركات خون بزقن أيت الزانة كل جزء بالحريت كالق فتناتاتن قالسن كمزول ذكر سلازي عرفت يلن كتعرف إلخاء أون تثبيت أيت حدر كمتي قدم زبلنايو حجون سقطها أيت رسق مستي زي الرأى أملاخ تعيو سلازلخا سرحخا كله زي الرأى يخون أمن قدي اندازوركات خيد اندحر كوينكا دياولوس زلاخو معواف أغاننتي موزيوم كابل بخا كسرقوا يوم أبل حزربا حاتيات هايسا نمو بجزاء رأسخا عقوب أيتخون سلازي أبوتاتنا كل جزء نجارات كنمرمري معدنا انتاي تقبر كم زلخا كتفلت أيتبهاج جزء حقخا قبرو بزعبخا أيتزارب انتا أيو مدبكا كمي تنبر انتا أيو حسابكا أيتزارب بوحد كي تحتتكا أيتملس إزوال حنت ربحا يبلون نايسقا ترأيو عقبت فتيرو بزعباخا تراي نختحسب زقبر حماميو أبزخونا جيزة بوتان كونتاتن فتنا أيسانن سلازخونا سرحخا منبريخا زامسل نقرات كتكير أيتدلا منالبات تنكي فتناتات كوفو حسابن زخون اندحر كوينو تراي كير زعابية معرقن سلطانن حلافنتن أيتبهاك تحت بلا حلافنت كلو كان كلو بو متأنتي فتنا أون كقدليو باتي حسكايو زلخا هيوت عقوبكن فلتتكا كالتكا خسرئي أيتفتن كمتن إلكا حساب كم مقراب تقطب أو كتع أيتوتو نزخونا سبوون أيتقاوم حسابكا لعلي حساب بس أيكا أيتقبر كمزي مس تقبر تأزازنت كتمهاريخا تحتنا ون كتتقري تخيل تحتنا بواقع زي تمن هابتيو سبات رئيتوهم كأرب الكان كلو كيم مارر كتقبل كتتعرفن كتنعاقن كلخا أمسكن انبر مسكين كين أيتبل سبات مسكين كتبل اندحر يومخا إذا سب تحت النقودس كبل انداولو بزعبخا تراي كزاربو إيوم إذي أماناوي حق أنيا تحتنا أيكونن أماناوي تحت سب بسب كفلت أيدلن عالم أيتفلطون مخنياتو عالم نوغو ولا حانتا يكونتن قدما يوهانس مراف سلستف أدحادة بعال بيتروسن اندرياسن يوهانسن ياقوبن مربوم حديقوم موعلتهم رحريحهم ماتيوس 4 فقد إسراء كخادو انكالو بصوتنا انتاي كلنا ايوم إيلوم سكفتا ايحضرون إذن كلتاز امدي حواتوون بغصبات تسورو مبارك كابزيوم هاوريات تمرت وساد كابز زماون حاتياتنيان ولدو كتفلا جيزة أيتو ولاول نينا إخا كتادحن تدلي نعلم دو ولاس ننبسخا ماتيوس شمانتا كاب 34 سكاب 38 أنتم سبات صبو ززاربلكم ويلهم لقاش شدشتي فقدي إسرائيل شدشتي شرشاي كفال يصل وسوهات لإجزابهير والولادة تدنقل ولمسكلو كبور آمين.